سدوري ڌيء، تون اڄ وڏيرن جي ڪم تي ناهين وئين ڇا؟ نه بابا. پٽ، نادر خان بيمار آهي، ان جو خيال ڪير رکندو؟ بابا، نادر خان هاڻي ٺيڪ آهي. وڏيري ميرو چوي ٿي ته هو هاڻي ٺيڪ آهي، تون هيڏانهن نه ايندي ڪر. نادر خان اٿي ويهه ته پاڻ ٿو نه. ها بابا، هو بلڪل ٺيڪ آهي. پٽ، هونء به سنڌيء ۾ چوڻي آهي ته ڪم نه هجئي ته وڃ وڏيرن جي گهر. اهو ڪيئن ٿو ٿي سگهي ته سائڻ ميرو توکي اهو چئي ته تون ڪم تي نه ايندي ڪر. مون کي لڳي ٿو ته تون هن کي پاڻ جواب ڏئي آئين. نه بابا، ائين ناهي. مون هنن کي جواب ناهي ڏنو. هنن پاڻ چئي ڇڏيو آهي مون کي ته هيڏانهن نه ايندي ڪر. اڇا. الائي ڇو منهنجي دل ته مڃي ئي نٿي. بابا ڀلا مان انهن کي جواب ڇو ڏيندس؟ گهر جو ڪم جهڙو هتي ڪرڻو اوهڙو ئي ڪم هتي ڪرڻو. هونء به هن دور ۾ ڪير ٿو ڪنهن کي گهر ۾ ويهاري کارائي. اسان جي هن گهر کان ته وڏيرن جي گهر ۾ ئي ڪجهه کائڻ جي لاء سٺو ملندو هو. هڪ نه ٻئي ڏينهن گوشت مڇي ته پچندو هو نه هتي پيٽ ڀري ته اتي کائيندي هيس. هتي ته بک مري اچي بيزار ٿي آن. ٺيڪ آ ڌيء، ڪائي ڳالهه ناهي. هاڻي آئي آهين، هل ته ڀلا هلي مال جي لاء گاهه پٺو ڪري اچون. گهر جو ڪم ڪار پاڻهي شمع ڪندي. هل بابا. ڇا ڪيون رئيس، اها اسان جي ڊيوٽي آهي. ڀلا هاڻي توهان ٻڌايو ته اهو ڪهڙو سرڪاري ملازم آهي جيڪو رشوت نه ٿو وٺي؟ صوبيدار سوڍل، تو پرو ۽ سلطان جو صرف نالو ٻڌو آ، هاڻ ويهي ڏسجين ته توسان ڪهڙو حشر ٿا ڪن. اهڙو ته حشر ڪندئي، جنهن جو توکي اندازو ئي ناهي. رئيس وڏا، اهڙا ڪئي آيا ڪئي ويا، اسان جو ڪم ئي اهو آهي ته خطرناڪ ماڻهن ۾ هٿ وجهڻ. اهي وات ڳاڙها ڇورا مون کي ڇا ڪندا؟ مان به ته پوليس عملدار آهيان. ٺيڪ آ ٺيڪ آ صوبيدار، جيترا ڏينهن جيئرو آهين وڃي خوشيون ملهاء، ڇو ته هاڻ تون گهڻو وقت نه رهي سگهندين. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.